السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ اساں سائیں ککڑیں ڳولیندے ودے سے تے الحمدللہ فائنلی اڄ ککڑیں لبھ ڳن۔ میرا کفیل تے میں اساں ککڑیں گھنݨ آئے ودے سے۔ اے ساݙا پاکستانی بھرا ہے تے اتھیں سعودی کول کم کریندے۔ تقریباً ایکوں 2 سال تھی ڳئن ہکے کفیل کول کم کریندے ہوئے۔ تے ککڑیں شکڑیں، ککڑیں، بدکاں اے وچیندے رہن۔ کفیل ایندا ٻاہروں کھڑے، اے تے میں اساں ککڑیں پکڑݨ آئے ودے سے اندروں۔ اساں تقریباً 42 ککڑیں گھندے پئے سے، الحمدللہ۔ ککڑیں پسند آ ڳئن۔ ترے چار انہاں دے کھݙے بݨے ہوئے ہن، بہترین انہاں دا نظام ہے الحمدللہ۔ ہر قسم دی تقریباً کوئی ترے چار قسمیں ککڑیں ہن، کوئی تاجاں آلے ہن، کوئی کیویں ہن، تے دیسی ککڑیں ہن۔ ساݙے کول پہلے ہی مدر وچ ککڑیں ہن، لیکن او ہݨ تھی ڳئن، انہاں دی عمر تھی ڳئی ٻہوں۔ تاں ول کفیل ڳولیندا ودا ہئی۔ پہلے ڳئے سے کہیں جا تے انہاں 35 ریال ݙسن۔ تاں الحمدللہ ایں سعودی بہترین ریٹ ݙسے تے ککڑیں ماشاءاللہ سوہݨے ہن۔ تے اساں سائیں فائنلی ککڑیں گھنݨ آئے کھڑے سے۔ بہترین ککڑیں ہن، چٹے رنگ دے ہن تے کالے رنگ دے ہن تے پاکستانی مطلب ہن، کوئی دیسی ہک ݙو ککڑیں وچ ودن۔ ایندا پکڑݨ دا نظام بہترین ہے، ݙیکھو، اے پکڑیندا ݙیکھو بندے ککڑ۔ اے پکڑ گھدی اسی ماشاءاللہ۔ تے اے میکوں ککڑیں پکڑ تے ݙیندا کھڑے، میں اندروں وینا۔ اے ہݨ سائیں تاج آلی ککڑ ہے، ایندے سر اتے تساں تاج ݙیکھو۔ انہاں دے سر اتے تساں تاج ݙیکھو، اے ݙیکھو۔ سوہݨے ککڑیں ماشاءاللہ، بہترین ککڑیں۔ اوں بندے دا پکڑݨ دا نظام میکوں ٻہوں پسند ہے۔ اتھاں جیڑھا ہے، اے اتھاں ٻچے کڈھیندن تے انڈے رکھیندن تے ول گرمی دے وچ ٻچے نکل آندن۔ اے ہݨ ماشاءاللہ بدکاں آ ڳئن، بہترین ہن۔ بدکاں انہاں کول، بدکاں، ککڑیں، بدکاں دے ٻچے، اے ٻچے ہن ہݨ۔ ٻئی سائیڈ توں ہݨ بدکاں آندے پئن۔ اے ماشاءاللہ بدکاں ہن۔ سعودی کول ٻہوں سارے، تقریباً 500 ککڑ ہوسی ماشاءاللہ۔ داݨے دا نظام وی بہترین ہے۔ الحمدللہ سائیں، ہݨ اساں اپݨے کھݙے وچ آ تے ککڑیں کوں ڈھک ݙتے سے، داݨا پاݨی سٹ ݙتے سے۔ ککڑیں ماشاءاللہ ہݨ خوراک اپݨی کھاندے پئن۔ اوں بندے آکھے بھئی انہاں کوں نا شام کوں یا سویرے بصل تے تھوم لازمی سٹا کرو۔ اوندے نال اے ہے جو انہاں کوں بیماری شماری کوئی نہیں لڳدی۔ تاں اوہی سٹ ݙتے، پاݨی واسطے انہاں واسطے کوئی دوائی گھدی واسطے پاݨی وچ اوہی مکس کیتے سے الحمدللہ۔ تے کھݙے دی صفائی ہݨ کریسوں، کفیل آکھے کھݙے دی صفائی وی کرائے۔ وچ ککڑ ہی کھڑے ہن، کجھ ساݙے اپݨے پہلے کھڑے ہن، ترے چار ککڑ۔ تے ککڑیں ہن کوئی، تے اساں ہݨ 42 گھنے سے الحمدللہ۔ تے اے ݙیکھو پاݨی تہاݙے سامݨے ہے، پاݨی ایندے وچ اساں دوائی سٹی سے، مطلب وٹامن وغیرہ تے کفیل دوائی گھدی تے اوں سعودی ݙسے نا کوئی وار اوہو دوائی رلے سٹی سے۔ وچ ماشاءاللہ اݙے او تہاݙے سامݨے تاج آلی ککڑ کھڑی ہے، بہترین ککڑ ہے، کالی ککڑ، چٹے ککڑیں ہن۔ تاں ایں ویلاگ اتھیں اینڈ کریندے سے۔ اگر تہاکوں ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے، اینکوں لازمی فالو کر گھنو۔ تے اگر کہیں بھرا کوں کوئی ککڑیں شکڑیں چاہیدے ہوون سعودی عرب وچ، تاں اے مہتا فہد ملیلی جیڑھے ایں علاقے وچ رہندن۔ تاں او اتھائیں آ تے ہک ایہو ہے فارم، ہوندے پچھوں بالکل انہاں دے ککڑیں دا ہے، تقریباً 500 ککڑ ہوندی ہے۔ تاں ایں ویلاگ اتھیں اینڈ کریندے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ سائیں ہر کہیں کوں مدینے شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔